اے ریڈیو صدائے حریت جموں و کشمیر ہے۔ پیش خدمت ہے خصوصی اپڈیٹ۔ کورونا دی ودھدی ہوئی بدترین لہر تھیں باوجود بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بھارتی جبر وچ کوئی کمی نہیں آئی ہے، بلکہ وائرس دی آڑ وچ مقبوضہ کشمیر وچ پہلاں تھیں بھی زیادہ پابندی عائد کر کے نہ صرف کشمیریاں کو مزید محصور کر ݙتا ڳیا ہے، بلکہ فوجی آپریشن کو بھی وسیع تر کر ݙتا ڳیا ہے۔ مودی دی قیادت وچ بھارتی حکومت سݨ کورونا دے دوران ریاستی دہشت گردی دی نویں لہر پیدا کر ݙتی ہے اور بھارتی فوجی کشمیریاں دی نسل کشی دے واسطے فری ہینڈ محسوس کر رہے ہن۔ بھارتی فوجیاں سݨ اپݨی ریاستی دہشت گردی دے دوران حال ہی وچ سوپور وچ دو کشمیریاں کو جعلی مقابلے وچ شہید کر گھدا ہے۔ بھارتی فوجیاں سݨ ایک مکان کو گولہ بارود دے تباہ بھی کر گھدا ہے۔ مقبوضہ کشمیر وچ بھارتی فوجیاں سݨ 1989 تے گھن کے ہݨے تک 95,776 نہتے کشمیریاں کو شہید کیتا ہے۔ بھارتی فوجی نام نہاد محاصرے اور تلاشی آپریشن دے ناں دے اتے کشمیریاں کو پریشان کر رہے ہن اور کورونا دی وبا دے دوران ان کارروائیاں وچ اور زیادہ وادھا ہویا ہے۔ ہݨ کشمیری صحافیاں کو ان تلاشی کارروائیاں اور مظاہریاں دی لائیو کوریج روکݨ دے واسطے مجبور کیتا جا رہیا ہے اور پابندی عائد کیتی جا رہی ہے، تاکہ رمضان مبارک دے اس مبارک مہینے وچ بھی بھارتی انتظامیہ دی سفاکی اور فوجیاں دے مظالم دے اتے پردہ باہیا جا سکے۔ اس وقت مودی وائرس کشمیریاں دے واسطے کورونا وائرس تے بھی زیادہ خطرناک ثابت ہو رہے ہن۔ بھارتی حکومت مقبوضہ کشمیر وچ تلاشی آپریشن اور کریک ڈاؤن کو مزید تیز کر ݙتا ڳیا ہے اور کورونا کو ایک آڑ دے طور دے اتے استعمال کیتا جا رہیا ہے۔ وبا دی آڑ وچ حریت پسنداں کو انتقام گیری دا نشانہ بݨایا جا رہیا ہے۔ حال ہی وچ 31 کشمیری نظربنداں کو بھارتی ریاست ہریانہ دی کرنال جیل وچ منتقل کیتا ڳیا ہے، جدھر کورونا دی وجہ دے پہلاں ہی بہت زیادہ حالات خراب ہن۔ غیر قانونی نظربند کشمیری، جن وچ کافی سارے لوگ پہلاں تھیں مختلف عوارض وچ مبتلا ہن، انہاں دی زندگیاں کو شدید خطرہ پیدا ہو ڳیا ہے۔ بھارتی حکومت جاݨ بوجھ کے اے سارا کجھ کر رہی ہے۔ دنیا جدھر حالیہ وبا دے لڑݨ وچ مصروف ہے، ادھر ہی مودی حکومت مقبوضہ کشمیر وچ غیر قانونی اقدامات کر رہی ہے۔ فاشسٹ مودی سݨ مقبوضہ کشمیر وچ اپݨے توسیع پسندانہ عزائم دے اتے عمل درآمد دے واسطے تباہ کن کورونا وبا کو غلط طریقے تھیں استعمال کیتا جا رہیا ہے۔ مودی دی حکومت سݨ اپݨے مذموم عزائم کو اڳے ودھاݨے دے واسطے کشمیری مسلماناں کو سرکاری ملازمتاں تھیں برطرف کرݨے دا سلسلہ بھی شروع کر گھدا ہے، جس دا مقصد اس دے علاوہ اور کجھ نہیں ہے کہ مقبوضہ علاقے وچ آبادی دا تناسب تبدیل اور انتظامیہ امور دے کشمیریاں کو بے دخل کرنا ہے۔ مقبوضہ کشمیر وچ ہندو بیوروکریسی کو ودھاݨے دے واسطے حال ہی وچ ترے کشمیری مسلمان ملازمین کو جھوٹے الزامات دے تحت برخاست کر ݙتا ڳیا ہے۔ اس وچ اقوام متحدہ اور انسانی حقوق دے عالمی اداراں دی ذمہ داری بݨدی ہے کہ او کورونا دے دوران جموں کشمیر وچ مودی دے مذموم عزائم دا نوٹس گھنے اور بھارتی فوجیاں دے جنگی جرائم اور انسانی حقوق پامالیاں دے اتے انہاں کو لغام ٻاہے۔ خصوصی اپڈیٹ ختم ہوئی۔